احمد كسر. انا كمان يا جوجو، انا وانت نكون شحم ونار في المنصة دي. احمد كسر بس، ويا قلت لي بيبي يا اخوي. يعني احمد كسر في فرنسا؟ والله انا ما اعرف وين، اعرف احمد كسر وبيبي يا اخوي. يا لي لا، احمد كسله انا خلاص اخذت قرار. تعرف عشان اصل ال 100 زي امس عليك. والله العظيم حاسس وصلت يا مرحلة مع بيبي. ما خلاص، بالمناسبة اتفقنا. على شنو؟ شفتي بعد ما اتصلت شاكلتيني مشيت شاكلت وانا. انا طبعا المشكلة الفيديوهات قاعدة توجهني، انا عارفه الكلام ده. مشيت شاكلته. لا لا، بالمناسبة يا اسراء، حسيت احساس ما طبيعي. شفتي وجوده مع صوصو، حسيت احساس ما حلو، اتضايقت ضيق ما عادي، عرفتي؟ خديت لك القهوة، شفتي اموري كلها جابت. اكيد سوسو كمان هنا طلعت لك فيديو كده سرحت لك شعرها بالمشط. آه، ما عندنا اي حاجة، شعرها زي مضغلوص ما شغالة بها. ما زي التيس النحسان. هاي ما عندها اي كيسه فاضي، كلها ما معروف ماشية ولا جاية. هاي مرة سرقت يا اخوانا، سرقت شغالين كله زي ده، ما ليش انا ماشي احمد كسله. اسمعيني يا جوجو يا اختي، ما كلام سلكت ده يا جوجو، ما سلكت، لا بس شغالين كله زي ده، كله زي ده، كله زي ده، زي زي ذاك، قاعد يقول لك كله زي ذاك. هاي زي ذاك ده شنو؟ ما انا ذاتي ما عاوز اسالك انت، انا يا بنت انا الايامات دي عقلي ما بيستوعب اي شيء غير بيبي في الحياة، فما قدرت اقعد افضل روحي اعرف في شنو زي ذاك، بس بقول لها وين هناك. الله الحرف دي تجيب بكره، ان شاء الله الحرف دي تجيب بكره عشان تعرسي بيبي عشان نرتاح. انا لا بكره، انا بالمناسبة اسبوع بس ومستنفره يا اختي، عشان انا اقدر احسم الفوضى دي واخد الكورة واطلع، لابد من ان استنفر عشان اثبت لبيبي انه هو. قالوا احمد كسر قادر يردمني في live، دقيقة نشوف التليفون الثاني. انا قدرنا نعرف صبر يردمني كمان، خلاص نرجع لك. سلكت مسكين. بيقول كلام احمد كسر ما اظن يردمك هيك، هم ما عندهم شغله بينهم. جنجويد ما تقول لي والله. احمد كسر ما اصلا نجي، انا خلي الوطن يركز معايا انا. ممكن يبقى جنجويد. اي ناس كذابين صحيح. انا وريتك عشان بكره نازل الشغل، والله العظيم انا ولا داير كلام الشغل ده. شفتي المرة قالت لي بعمل لك بلا حروب. عيني يا سلو، احسن لك الشغل. والله يا ستي قال بكره ننزل الشغل، هسه جهزت ملابسي بكره طبعا يوم الجمعة من الدوام بنمشي الساعة 3، يعني نتحرك الستة، الحين بيجيني الساعة 2. والله يا انا ما ادري كلام شغل. الشغل احسن من تنومي، عاوزه اي شيء في الحياة دي بس اشتغلي، عايزه تكوني صحتك كويسة اشتغلي، لازم الشغل لابد منه، حاجة كويسة. انا هسي بالمناسبة يا سرو، انا بعد شهرين كده حكون في فرنسا. تسلم عيونك الحلوة يا قلبي يا روحي. قالوا احمد كسر قادر يردمني، كانه شوفوا يقول يسرى معنا هنا احسن. احمد كسر خلى المشاكل كله يردمني. لا لا كذابين، ما اظن. عيني انا بعد شهرين ماشية لبيبي. احمد كسر ال live ما فاتح يا اخي، السلام عليكم. كذابين بغشوكي، ماشية لبيبي انا فاهمه؟ ما اي والله جاده معاكي، ماشية فرنسا. يا نعم تمشي. آه انا ما تفرحي لي يا اختي، هاي ماشية لحبيبي يا اختي، هاي النصيحة. انا جوجو داير انا افرح غصبا عني، ولا انت فرحانة ولا شنو؟ مالي يا زول، ما تمشي كسر ولا تمشي وين؟ يا اختي يلا يلا مودي قهر وفراق اهلك. مالي مالك، انا بخليني اموت قهر، مالي مالك. تلقى راجل ده اسمه ايش؟ شاروخان. والله بيبي لا اي لا اي لا اي لا اي بيبي لا اي. عاد لافه في المنصة دي مجنونة ولا شنو؟ والله يا حمي سمعت سيدي. المفروض تمشي تتوضى وتجينا هنا، انت مجنونة. انا يسرق الجنوبية دي. انت مجنونة ولا شنو؟ لما تحبي تتكلمي عن بيبي، ايا كان شخص عاوز يتكلم عن بيبي يمشي يتوضى ويجيني هنا. هاي يا جوجو، هاي يا جوجو، اول تقللي مني بكلام بيبي ده، وريتك انا ما عندي مشكلة بيبي، بحترم مناسبين مع نفسك يا زولا. هاي انا عشان بيبي والله العظيم انا يا بنتي انت تعملي لي موضوع، احترمي نفسك. انا مالي مع الراجل، انا بحترمه عشان راجلك، لكن ما تقول لي تتوضى ولا امشي تصلي. انا جاني كلام مع منو؟ مع بيبي يا بنت. نفسك انت امشي تتوضي تصلي انت. انا في بحترمه عشان زول نسيبي واخوي، هي خلافا عن ذلك ما بتجبرني اصلي ولا اتوضى. لا لا تتصرفي، بس ما تجيبي لي سيرته بحاجة كعبه، تقول لي بيبي هو منو؟ انا جبت لك سيرته بحاجة كعبه؟ فيها البيبي ده بتاع مشاكل. هي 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 بيبي لاي زول، لاي زول، بيبي لاي زول. هي الصورة قالت لك تتكلم عن اخوي بحرق من الحديقة، سكتت سكتت. والله يعني انت عارفه ما وريت خديجة امريكا ذاتها، قالت لي برسل لك. خديجة امريكا في مصر. ايوه قالت لي يا جوجو اشتريها بس احسن لك. كذابه. والله العظيم يا بنت انت نايمة وين؟ الناس كلها كده. وما انا ما رسلت لي انا. وحاط الله قال لي اشتريها، قال هي هي. انا ما تشتري خلاص موضوعك انتهى. يا اختي الضمان شنو انا عارفه؟ لا لا ما في شيء. والله يا جوي تعرسي في فيزا امك تكون داعيه لك وراضي عنك وابوك داعي لك. والله المرة تعرس في فيزا والله الاسرة كلها يا اخي السودان كله بيكون راضي عنها. لكن يا اسراء اعمل شنو للبنات الشلابات؟ عليك الله ما اوقفي معي والله يا رجال عيني من غير انا منى دي اختي هاي. الله انت يا ماروكو. انا امشي احارب الاسرة، امشي احارب والدولة كاملة. البنت حبشيه وبتتكلم باللغة اللبنانية، انا مالي ما لها امشي احاربها اقول لها شنو؟ اقول لها منيحة غوري ولاد، انا مالي اختي شاكل باللغة اللبنانية بتخليني ساكته. بس اقول لك يا جماعة الناس اللي بيقول لي هنا يا بيبي عاقل، يا جماعة ان شاء الله حنزل لكم بفيديو ثاني اكد لكم انه دي قسمتي كده. اعمل شنو؟ الله اراد كده، اعمل شنو يا جماعة؟ لكن يا اسراء عاوز اوصل لك حاجة واحدة. انا اسلامي، انا مش امس الكلام ده قبل، تخيلي بشرب في القهوة اصلا شي قايمة زهقانه وقمت بشرب في قهوتي، قاموا شيروا لي الفيديو، انا ما عارفه شيروا لي منو. هو عاقل ليه؟ دقيقة عاقل ماشي، عاقل قال شنو؟ عاقل بنتي لا. شفتي سرو لما شفت الفيديو هو سوسو، والله والله يا اسراء انت مش شعور ما حلو. والله العظيم والله زعلت زعل شفتي، وبعدين قلبي عمل شح وزعلت. او الشح وزعلتي؟ اوه والله يا روحي والله العظيم يا سرو زعلت زعل، زعلت بقيت ادق للناس. حاجر يا حاجر خلي طعم حاجر، حاجر دي صاحبتك، حاجر خلي طعميتك دي، حاجر لسه ما وصلتي المليون قاعدة ب 958 حقك ده. يا اخوانا يا 857 نفر، انا عندي لكم ال brand حقي، انتوا عارفينه بتاع ال coffee، بيجي بختار عشوائي. لو تابعتوني هسي كلكم تابعتوني، بيجي بختاركم عشوائي، بديكم ال brand حقي محل ما قاعدين، بختار من الناس اللي تابعوني. لا قبل 3 سنة دي كمان نيجي نشوف قصتها دي نادي لها الحبشيه. انا تاني اجوج بس كان عندي ما قريب مشكلة اجيب لك الحبشيه، بقول لك منيحة يملك يملك احترمي حالك. يا جماعة دمنو مات دمنو مات دمنو مات نفسيات مسك الواحد. يلا عيني يا سرو، معناه كده الحب صح؟ معناه ده الحب الحقيقي. انت غرت من البنت الحبشيه الشعر طوال؟ اقسم لا لا عيني، وانا ما موضوع شعرها، شفتي قلت لك زي الضغلوص شعرها ده ما ماكل معي جنبها. لكن كيف تطلع مع بيبي وبيبي يقول لها بعد هنا يتزوج شو؟ ما شفتي احساسي ما حلو. ما يلا عيني عشان تعرف نفسك ساقينك بالخلا. الفيديو ده اصلا يقول لك بعد الحرب اعرسك ده كيف يعني؟ يقول لك قديم، الفيديو ما قديم والله. لا لا الفيديو ده ما يعني الفيديو ده قبل ما انا اعلن حبي له، فهمتي؟ مالي؟ قبل ما اعلن حبي لبيبي الفيديو ده حصل، ما عارفه انا بس لما قال لي كده اقتنعت، فهمتي؟ والله يا انا اقول لك حاجة، خليني احظر لك واحد هنا قال تعليق ما حلو، خليني احظره. حرمت نفسك من مرة فيفي السمحة دي. المهم عيني انا اديك في الختبه، الشيخ بتاع كورونا كان كتبته المرحوم مات. الشيخ حركاتهم قمل دي ما دايرة. لا انا عاوز ما افهمي ما افهمي. جوان الله يرحمه زمان مش كان قاعد يشوفني انا البنت الوحيدة في المنصة حلوة. انا ما كان كتبته انت شكرور، لكن الشيخ ده مات. انا بقوم بشوف ام قمل وين، بشوف شيوخها وين، نقوم نجيب لانه بيبي ده ما بيجي ساكت كده، بيبي ده له كم قصة يجيبها. لا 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 لانه هسه الحبشيه دي شغالة شغل جد. لا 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 بالمناسبة الحبشيه دي طبعا ما خلاص ده موضوع، لكن انا بيبي خلاص يعني من غير اي شيء. بعدين اديك الزيت يا جوجو، اديك الزيت وما كلام اخواته، اقول لك كلام حقيقي ما شريته اختي، اكيد تجمل منها ب 100 مرة، بس هي شعرها طوال. يعني قصدك انا مزعموطه؟ انت ام باروكه. شكرا. لكن عيني عيونك ما شاء الله، لونك، جفونك، خطومك، رقبتك، سلسلك، قميصك، حنتك، اظافرك. لكن الحبشيه ما قدرت تنافسك بحاجة. قام ما هي جابت لك المشط وقالك شعرك الكل صلعه، ده شنو كده عبل الطلعة. جابت لك اغنية بتاعت جونات. عارفه الحبشيه دي في واحدة يمكن حبابهم قاموا قالت تمليها، لانه الحبشيه دي ما حركة الحبشيه، الحبشيه دي راغيه ولذيذه، دي حبابهم قاموا قالت تحرشها تقول لها سجل الاغاني دي. سرو مش قال لك اللوري الملان بضاعة العتاله بتاع انه كتار؟ اي طيب انا ما فهمت وين اللوري وين العتاله في الموضوع؟ ولدنا ما بعرس من برا يا user. البري border اكتر ناس ما عنصريين، بعرسوا من اي حتة. ولو علقت التعليق ده تاني عشان ما تسوي لنا صوره البري بور، عشان ما نعمل لك block. خلينا هسه جوجو دي في جو عشق ممنوع، خلينا نشوف جو هذا. بعدين زي الحبشيه دي فاكره الناس شعر، فاكره رجالنا ديل بيعاينوا للشعر. ده منو ده؟ ايش عليك براك ومسدساتك؟ انا ما قلت الحبشيه حاجة كعبه والله، قلت فيها انا قلت هي زوله ما شاء الله حلوة، لان قلت الاغاني ديل بيكون حبابهم قبل قاعد تعلمها الاغنية، لكن البيت ما فيها كلام والله. هي كمان اختي حلوة أجي في شنو بيت انا ماشي اجيب في دولة ثانية، هي حبشيه ما فيها كلام والله، اديها صحة والعافية، لكن انا اختي سمعه والله بتنافس. عامل يا اختي انت هو اصلا هو شنجاب لجاب فرق شاسع، فرق الدنيا والدهر بيني وبين الحبشيه دي. ايوه بري بقول رئيس يا ابو سيدنا. انا اصلا ما بتقارن مع مرة بيبي، لازم يعرف الحاجة دي بالمناسبة، انا ما بتقارن. المفروض في اتباعك يكون ما في مرة جوجو، انت المفروض احنا المفروض نشيل كلمة انثى من الجوازات والبطاقه. انا اسطورة امريكا نشيل كلمة انثى نكتب ذكر مع الرجال. انت الانثى كتب لنا انثى ذاته في الرقم الوطني غلطان، المفروض يشيلوه مننا يكتبوا لك انت بس. هذا ابوه الليلة حبشيه بدقوق. اها انت الانثى الوحيدة. انت بيبي المفروض لو ما شافك معناته اقسم بالله بيبي ما قاعد يشوف، معناته فين العيون ده لو لصقه. معقولة يا اخي؟ الدنيا بس يا سرة، لكن المسألة انه انا الحب، ومن الحب ما بحبه يا سرة، واعمل شنو؟ حبي انت من حقك تحبي وفي بيحبك، ومن حقك حبكم ذاته يكون يضربوه المثل بعد الحرب ده ينتهي، يقولوا اول قصة حب لناشط سياسي فيفي وجوجو جنوبيه. انا ما بعرف اقول اسم بيبي ليه قاعد يقولوا فيفي. شنو يعني قصدك فيفي؟ شنو؟ فيفي؟ فيفي قاعد تقول. لا معلش بيبي. بيبي ده قولي انت.